مهار قدس فؤاد يكون مردنتنا دينا قدس سنجمانا مردنتنا قدس جورجيس لكي سمعيتات مسكلنا يكون شمو مزمرة داويت مئتن عصرتان كان فؤاد شدشتا كان زيبت ويكون لهم الأحزاب ويعبزها أبجنتا ويسبق أرستو بزهان بدي يمدر يكاتقطم لنقص بألة معته ويكون الأحزاب ويعبزها أبجنتا ويسبق أرستو بزهان بدي يمدر بمعال تقطعوا النقصات كقطقطم إيو أما أخذ أحزاب كفرد إيو ريساتات كبزح إيو أبسفح مدري أرأس قطقط إيو يبل الله عدنا يقالوا بعالبية فقنا لبارك زيار أمنا خلصت مسكنان يخون ويكاتقطم لنقص بألة معاتو مالت بعلة فردو مالتي بعلة فردو أخمتي قدس إفاني سب قداسي يزولو إيها فرو لبائل بأنت بقلو ولا نداين بأنت نديتو زيابر أملاخ نهافتان بهافتو ندخون بتخنتو أي حفرون مخنياتو زيابر أملاخ حق إنيا فرادس إكزابير مزمر داويت معرف شوعاته وضي جدشتان تأذبت إكزابير مكون صدق حيال ومستعقس ويامس مسطة كله أميرة إكزابير حق إنيا دانيا أيو إكزابير ونتنيا دانيا نو إكزابير حق إنيا دانيا سلسخونا لنقستي وكعانين دخاتات وين هافتامات إلو زفرد يكونن إكزابير فتحي كله إكزابير نقول فتحي زي يكون صدق هذا كله نقول له حق زفرد إكزابير أملاخ سلسخونا كم تنايلو مع أنت قدس جورجيس بصالته صليون 7 نقستات كم زكاة صلاة فردينا إكزابير سلسخونا يتكوننو كما يتكوننو فرد مالت نإكزابير أملاخ سلسخونا قم تماتوا شوعاته فقد حدا زبد آيت فرد خي فردكم مالت فردن إكزابير حناقن أنت بأمن خداويت أم مزمر بيت شمانتان فقد شديشتان تايل من تسير قمو أنت سبارك في بيت ساتم يرقو من سخاقن ما بارك مالت بارك مالت مرق مالتي إنا قمتي قدس مار جورجيس كسمايتات بركوتي بزحنا أماردنا تمسكلنا يقول انتم 7 نقستات صليوا بسمنا يقويتين أمنا حمد حاني يسكس تسيلو شوعات تجيزة مويتن استسان زم نقستات زون زكاة لهم قدس جورجيس بنا إكزابير أمنا حيلو استمعت أنا إكزابير أمنا كان حق أنيا دانيا سلسخونا ويكاتا قطب لنقص بألة معات أعلة فردي نخلو كم تلبى أمنا خداويت ويفدي له كله بكام مقارو كما قلت افترى يوحنس عرفت عصات غلطة فؤاد إسلام حادم إنه نقول لك كم قبرو كفاديو عصبي مساء إيو إبل ويتعمل الحنان يسوع كريستوس إنه نقستي نقول لهم مالت كم تمزح على فالنقستات نقول لهم كم زفارتهم كلهم ون بمعاتو يرو 5 فوق نقول لنا ون كم قبرنا 5 فادينا نمها كل سلاويت ويكون لهم الأحزاب ويابز أبجنتا بمعال تقطعوا النقستات قد قطميو أما أخل أحزاب كفرديو زي كنن حيوان ومتانا حيوات أب العلي حيوان مالت أبصاد كانون كم قبرهم كم دفاديو مالت أبصاد كانون نو هاوية بروكان دعوية تروس من قسمات اللو لكم كان يتفتر عالم كم تماتوا فران حمشتن أبصاد كانون مالت آتمنا يبوي برخات عالم كي تفتر زدال هلكم من قسمات نعو رسيلو قابل اللي حيوان صار كان فرد موتان استباهلو موتان استباهلو حتى مالتي ولا للنقص بيمانو زيولو بورو من يرقمان استاذ العالم زي دلوب لكم لسيطان ولا ملائكيو أنتم رقمات نافتنا يزال العالم حوي استدالو نسيطان ملأخت استدالو لا أحدكم زي كونست نسيطان ملأخت استدالو نيزال العالم الساعة كيديو لهم إلو يقن كم نجرنا قويتا من حنان يسوع كريستوس لبقى من خلاويتون بمنفس قدس كم زيلو زميروان تنبيل للمعدتي مخنياتو أما خلا أحزاب كفرديو يبزلو أما خلا أحزاب مالت زي أمنو عارف كم زي أمنو 7 نقستات من قدس جورجيس بزح مكراتات كم زلتحلو بزح صعيات كم زلتحلو
እዚህ ግን ኩሉ ኣብ ዓለም ዘረ ኩሉ ፍርዲ ክረክብ ምዃኑ ወይ ፈድየ ለኩሉ በከም ምግባሩ እያሃፍሮ ንኩሉ ማለት ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እስመ ኣለወ ገጽ ባህቢው ስም ናይ ሰማይ ዝፈጠረ እግዚአብሔር ኣምላኽ ኣብ ቅድሚኡ ኩሉ ማዕረ እዩ ኣለወ ገጽ የብሉን ይብል ከመ ፀሓይ ይብል ማርሳዕ ፀሓይ ማለት ንኩሉ ኣለዎ ከም ዘይብላ ወይ ከዓ ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ክመረና እንከሎ ወአብኩም ሰማያዊ ያበር ፀሓይ ዲበ ኃጥኣን ወጻድቃን ማለት ናይ ሰማይ ኣቦና ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ማዕረ ፀሓይ ንኩሉ ንጻድቃን ንኃጥኣን እንደገና ዝናብ እውን ንኩሉ ንኃጥኣን ጻድቃን ማዕረ ከምዘ ዝንብ ማዕረ ከምዘብርቕ ፀሓይ ፍርዲ እውን ከምኡ እዩ ኩልና ግን ከከም ፍርድና ከም ዝፈድየና ኣብ ማእኸል ኣሕዛብ ክፈርድ እዩ ይብል እና ተመሊስና ኣብቲ ዕለታዊ ወንጌል ሉቃስ ዝፀሓፈና ምዕራፍ 12 ካብ ፍቕዲ 1 ኣልዒልና ክንከይድ ከለና ከዓ ኣእላፍ ህዝቢ ንሰድሳቶም ክሳዕ ዝፀዓቐጡ ናብኡ ተኣከቡ ይብል ማለት ጎይታ መድሓኒና ኢየሱስ መዋዕለ ስጋዊኡ 5 ዓይነት ኣማራፃ ዘለዎም ህዝቢ ይመፁ ነይሮም እና ካብቶም 5 ብተንኮል ዝፍሕሱ ማለት ነገር ዝፍሕሱ ነይሮም ብመልክዕ ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ይሴኒ ላህዩ እምውልእ ጓል እመሕያው ከምቲ ልቢ ኣምላኽ ዳዊት ኣብ መዝሙር 44 ፍቕዲ 6 ካብ ደቂ ሰባት መልክዑ ዝተፈለየ እዩ ይብልና ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እውን መልክዑ ብጣዕሚ ዝተፈለየ ዝነበረ ንመልክዑ ኢሎም ዝመፁ ነይሮም እንደገና እንጀራ በርኪቱ እውን ከብልዐልና እዩ ዝመፁ ነይሮም ማለት እዩ ካብ ዝተበገሰ ትምህርቱ ንምስባዕ እውን ማለት ትምህርቱ ተኣምራት ንምርኣይ እውን ዝመፁ ነይሮም እና ኩሎም እዚኣቶም ኣማፃኦም ካብዚኦም ኩሎም ካብዞም 5 ዓይነት ኣማፃ ዝነበሮም ግን ማለት ናይ ዘለኣለም ህይወት ዘትረፉ ናይ ዘለኣለም መክሰብ ዝረኸበሎም ጎይታ እውን 120 ቤተሰብ ማለት እዩ እና ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ከዓ ከምዚ ኢሉ መሃሮም ካብ ማይ ብሒቕ ፈሪሳውያን ንሱ እውን ካብ ግብዝና ርእስኹም ሓለው ፈሪሳዊ ማለት ኣምሰሉ ማለት እዩ ስኢልካ ብምሳል ዝኸርሰውን ኣሎ እግዚአብሔር ኣምላኽ ይምሓረና ካብ ጀሚርካ ናይ ይምሰል ዲቁና ናይ ይምሰል ካህናት ናይ ይምሰል ክርስትናዊ ህይወት ውሽጥኻ ካሊእ ደገኻ ካሊእ ኮይንካ ትኸይድ ድሕር ኮይንና ካብ ፈሪሳውያን ዘምስል የብልና ምክንያቱ ካብ ማይ ብሒቕ ንእሽተይ ብሒቕ ማለት ንዓብዪ ሕሩጭ ከም ዘውቅዖ እና ኣንሕና እውን ናይ ብሒቕ መናፍቕነት ናይ ሕስድና ናይ ተንኮል ንእሽተይ ነገር ተሊና ከምቲ ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ዝብሎ ዘሎ ፈሪሳውያንና ማለት እዩ ፈሪሳውያን ማለት ኣምሰሉ ንምሰል ስልካ እለ ትረኣዩ ለዓይነ ሰብ ንዓይኒ ሰብ ንሰብ ይምሰሎ ንሰብ ይሐሾ ክንብል ዘይ በቃ ንኸይድ ሰባት ስለንህሉ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ዝብለና ዘሎ ካብ ናይ ብሒቕ ፈሪሳውያን ንሱ እውን ካብ ግብዝና ርእሶም ሓለው ይብለና ምክንያቱ ዘይቕላዕ ክዱን ዘይፍለጥ ሕቡእ ከዓ የለን ማለት እዚ ዘሎ ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ናይቶም ፈሪሳውያን ዝገብርዎ ዘለው ኣብ ቅድሚ ህዝቢ መስል ነዊሕ ቀሚሽ ገይሮም ኣንሕና ከምዚና ደቂ ኣብርሃምና እናበሉ ዝሰብክዎ ዘለው ማለት ሕማቅ ግብዝ እናሰርሖም ክግለፅ ምዃን ናይቶም ቅዱሳን ሃዋርያት ግን በቲ ናይ ትምህርቲ ፈሪሳውያን ዝዕብለት ዘሎ ሕማቅ ታሪኾም ብፅቡቅ ግብሮም ኣብ ሰዓቱን ጊዜኦን ከምዚ ዓለም ብናታቶም ትምህርቲ ፅዒና ዘላ ኣብ ሰዓቱን ጊዜኦን ክግለፅ ምዃኑ ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ይነግሮም ኣሎ ምክንያቱ ዘይቕላዕ ክዱን የለን ማለት መሲልና ንግዜኡ ተሓቢና ዝኾነ ነገር ክንገብረ ንኽእል ከምቲ ምስላ ናይ ወለዲ ተሓቢአን ጠንስኦ እሞ ሰብ ኣኪበን ይወልዳ ከም ዝበሃል ኣንሕና እውን መሲልና ካብ ፈጣሪ ወይ ከዓ ናይ ካብ ሰባት ዘቢልና ንገብሮ ነገራት የሉ ግን ከዓን ከምቲ ልቢ ኣምላኽ ዳዊት ኣብ መዝሙር 94 ፍቕዲ 3 እንታይ እዩ ፍቕዲ 10 ዘፈጠራ ለዓይን እይርአይኑ ዘተከላለ እዝኒ ይሰምዕኑ ዓይን ዝፈጠረኸ ኣይርአን ዶ ዘተከላለ እዝኒ ይሰምዕ እዝኒ ዝተኸለኸ ይሰምዕ ዶ እግዚአብሔር ኣምላኽ እዝንን ዓይን ንስኻ ትርኢ ንስኻ ትሰምዕ ዝፈጠረ ኣምላኽ እግዚአብሔር ይርአና ይሰምዕ እንድካ ትገብረሲ ከመይ ዝበለ ዕሽነት ልቢ ስለ ዝወነንካ እዩ ይብል ማሪሳዕ እና ያው ልቢ ኣምላኽ ዳዊት ዘፈጠራ ለዓይን እይርአይኑ ዘለውን ዓይን ዝፈጠረ ሰይርአን ዶ እና ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እውን ዘይቕላዕ ክዱን ዘይፍለጥ ሕውእነ የለን ስለዚ ኣብ ፀልማት ዝተዛረብኩምዎ ኣብ ፀልማት ዝብለ ዘሎ
صرنا استمسلن تاي ጭንቂ ወይ ከአነ ከር ሐዘን ማለት እዩ እናተገረፍኩም ተዛረብኩም ኣብ ብርሃን ክስማዕ እዩ ብርሃን ዝተመሰለ ቃኔ ብርሃን መዓልቲ ዝተማረ ቃኔ ማለት እቲ ኣብ ውሽጢ ገዛ ኣብ እዝኒ ሕሹኽታት ተዛረብኩም ድማ ኣብ ንሕስታት ክስበኽ እዩ ማለት ኣብ ውሽጢ ገዛ ዘሎ ኣብ እስር ቤት ኣብ ግርፋት ኮይንኩም ሰብ ንኸይሰምዐኩም ኮይንኩም እትሰብክዎ ዘለኹም ከዓነ እንታይ ብዓለም ክፍለጥ እዩ ንኣኻትኩም ኣዕረኽተይ ይብለኩም ኣለኹ ኣንቱም ሳይርክትየ ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እንታይ መፍቀሪ ሰብ ስለ ዝኾነ ኣዕረኽተይ ዝብል ብፆተይ ዝብል እምበር ደቀይ ኣይብለን ብቅዱሳን ሐዋርያት ኣንቱም ሳይርክትየ ይብሎም ምክንያቱ ክስኦ ሓደ መከራ ስለ ዝተቐበሉ ማለት እዩ ሰማዕታት ብደሞም ክመስልዎም ከሎ እንታይ ኣዕረኽተይ ይብሎም ስጋ ዝቐትልኹም ኣነ ግና እብለኩም ኣለኹ ስጋ ዝቐትሉ ብድሕሪኡ ካብኡ ሓሊፎም ሓደ እኳ ክገብሩ ከምዘይኽእሉ ኣይትፍርሑ ተመልሰ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 10 ፍቅዲ 38 እውን ኣይትፍርህዎም ለእለ ይቀትሉ ስጋኩም ወለነብስኩም ይክል ቀቲለታ እቶም ስጋኹም ዝቐትሉ ኣይትፍርሕዎም ንነብስኩም ግን ክቐትልዋ ዘይኽእሉ ኣላ ፍርህወቸ ለዚ ይኮንን ስጋ ونفس اندرقتله يبل سجا مسقتله سجا ابز مدرزي ناب مقابر مساعتوت بدحريون فردي نايزل على فردي زفرد اجزي السمايات مدري بويتانا السمايات مدري نجزاير املاحكم دافعوا نقدر نتوم سجاهم زقتلو لنفسكم جنا تقتلوا زي يقولوا اي تفحوهم يلنا بويتا مدحنان زي بقبر زفصمو سمايتات ካብኣቶም ሓደ ቅዱስ ማር ጊዮርጊስ ሊቀ ሰማዕታት እዚ ጻድቕ ኣቦዚ እዚ ሰማዕት ኣቦዚ ወዲ 27 ዝለምዓንቲ ሰማዕትነት ማለት ሰማዕት ማለት ምስክርነት ፈጸመ ኣማን ቅዱስ ኤፍሬም ኣብ ውዳሴ ማርያም ታይዝል ኣማን ምንን ሰማዕት ጣይማ ለዛለ ወከኣው ደሞም እንተ እግዚአብሔር ወተአገሱ ሞተ መሪረ በእንተ መንግስተ ሰማያት ይብል ማለት ሞት መሪር ናይ መጨረሻ ሞት ከምቲ ያዕቆብ ዘስሩግ ኣነ ሰለስተ ነገራት ይፍርሓኒ ይብል ማለት ግን ኣዝዩ ዝበሎ ወዲ 2 ዓመት ኮይኑ ካብዲኡ ሕቕፎ ወሪድና ቤተ መቅደስ ኣተወና ሰለስተ ነገራት ይፍርሓኒ ሓንቲ ነፍሰይ ካብ ስጋይ ክትፍለን ከላ ይብል ከምኡውን ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣምላኽ ደው ክብል ከሎ ከምኡ ከዓኒ ፍርዲ ከምቲ ዓንቱ ዝበልናዮ ክልተፈርደ ኣለዋና ጽቡቕ ነገር ጽቡቕ ስራሕ ተሰሪሕና نو هابي بروكانو لأبي ترس منقص السمايات أتم نبي برخات ناب منقص السمايات ورسو قاليتون زي برامنا حل ونانا مسامتي وكعنا حما أسرح نزل تساريحنا تزي تنسيحنا ون هرو ابني واستأساس العالم زادلو لكم لسيطان ولا ملائكة نافتي سيطان ملائكة نزتدالوا نزل العالم حوي كيلو زي نزل اللوا نا زياتني فرحاني بيك لسيكم زسروك نا ياو بزلمعنتي كمتي وانجل سمع زلنا أكلوا قال نقولتنا مدحنا يسوع كريستوس ننسجاهم زقاتلو ننفسهم جنا كقاتل زي يقولوا نعاتهم أي تفرحوا الله فروتشه الذي يكون اندرك أتلا سجا زي يكون نفس مالت سجا مسك أتلا عندنا تحياوي سخنت نفسنا نزل عالم زفردا ማለት ጊዜን ዘበናትን ዘይብሉ ዘለዓለም ዓለም ተባሂሉ ዘይውዳእ ኣብ ገሃነም ዝፈርድ ሰማያትን ዝፈጠረ እግዚአብሔር ኣምላኽ ናውዳ ፍርሕዎ ከምቲ ቀዳም ያለ ጥበብ ፈሪሃ እግዚአብሔር ዝበለና ልበ ኣምላኽ ዳዊት ማለት ናይ መጀመርያ ጥበብ ዝተባሃለ ዝዓበየ ጥበብ ማለት እውን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ጥበብሰ መድሓኒና ጥበብ ማለት መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እዩ እና زعابي طبب مالت كأني እግዚአብሔር أملاك مفرح እግዚአብሔር أملاك مفرح مالت كأني نحكو مجزاء كتسرح كيل كل نجر أو تدخل من قدها كله እግዚአብሔር أملاك يرينا له እግዚአብሔር إلك كله من قدها خان እግዚአብሔር مقدم مالتنا بزلم عنتي قدس مار جورجيس لك سماعتات دومو أفسيسو مرير موت تعجسو من سماعتات مسكرات استوال زياتهم كلهم تايو سماعت مالت دومو أفسيسو እግዚአብሔር አምላክ መንግስተ ሰማያት ወተአገሱ ሞተ መሪረ በእንተ መንግስተ ሰማያት ስለ መንግስተ ሰማያት ኢሎም ናብ ሞት ጠቢዖም ዝኸዱ ናብ ሞት ጨኪኖም ዝኸዱ ካብኣቶም እውን ቅዱስ ጊዮርጊስ ሊቀ ሰማዕታት ብዝለምዓንቲ ምስክር ዝፈጸመሉ ማለት ኢና
أنحنا ون كنفرح يبلنا مالت سلحكي نمسكات منن كم تقول مدحنا يسوع كريستوس لنا ذله نزا كونني سمع بكن مسب أني يكون سمع بكن معويذ بسمعت وزيك هدني بكن مسب أني يكهد بكن معويذ بسمعت مالت أبكن مسب نزحدني مالت فريساويان كلهم أيهود ربنا أيهود زياتهم كلهم قوتا مدحنا يسوع كريستوس أبيت يوسف سلز عابي أو يبلع سات سلز رئيس ودي أورق بأسيزي ودي يوسفي عادي زنتو بأسي يكونانو ولد مبلت كبر مسجانا لو تسبعت قوتا مدحنا يسوع سمعان زفترسي ود مأمن ود تاماريم يكونان ديو وعوسا يوسف ترابي يكونانو وعوسا يوسف وعوسا يعقوب يهودا ويسا يكون أحواته يعقوب إن يهودا إن يسا يكون إن لهم زياتهم حدوا زي أبكني مالت أبكني أبوك حدهم أيفلتكم كم تنا عنتو يفلتي أيفلتكم من كلهم يبل نأتي أبكن مسب استعملني أبكن مسب زمسكر اللي مالتي أبكن مسب زمسكر حق إلك حق مالت كريستوس نديو من قد حق إني وقت أنا خمس ولا سلحق حلك بمسكر سب كامل كبلنا سب سيكون أحواتي زيا قال أملاك استعيذ كم زيل أبزخون آخر يكون أبزخون النبي تسب استعي يخونسي قال أملاك كنمسكر كم زلنا بغنيات مسكر كنمسكر كلنا نسوون أو كنمي ملأختو أو كنمي سمايو بو يمسكر لنا معلتي إننا نخرستوس مسكر نحق مسكر نحفر سبات أنت خوينا عني من سمايو بنا مدحنا لكريستوس أي مسكر لنا مغنياتو أو كن مسبات حافرنا وخرستوس أملاقنا نحفر نحرقوينا كحدث معرتو نسيو المنفس قدس صرف أزبلان تايو المنفس قدس بكان مالت أين أملاقنا تيزق حادة مالتينا زي غير أملاقنا كن مسكرنا نايتنا يزال على خمس ليلة معنتي قدس جوريس ديك سمايتات أنا وتهدى نايبوتاي مدحاني يسوع كريستوسية نابل مسكر نبرة خامو مسكرنا نازل على هيوتنا خنورس قدس فؤاد يكون أما لدتنا قدس مارجوريس ديك سمايتات مسكلنا يكون وسوار لإግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን።